آگميو آهي لڳهه پس لطيف چئي ڇن ڇڏي پٽ ڪوٽ مر سنڀائي ويو ملهائي آسرو الله مان آگميو آهي لڳهه پس لڳهه معنيٰ ڪڪر جيڪي جيڪڏهن اهو تو اهو تو جو ادميو اڄ جو جو ادميو اڄ ته وسندو سون پڙيو جو ادميو اڄ ته وسندو سون پڙيو جال ڌئيندو جڳ جڳ ڌئيندو دکرو ۽ هي جيڪو دکرو آهي اهو جڳن کي به ڌئيندو ڪهڙي ڪار آهي اهي سڀ جيڪو آهي سو مري جا جيڪي پهاڙ آهن اتان کان جيڪو آهي سو لهي ٿي چڙهي. سڄڻ سانوڻ مينهن جي سڄڻ سانوڻ مينهن جي اڳم اچن پاسي تن وسن سڀ جمادر سکن سڄڻ سانوڻ مينهن جي آگم ڪيو وچن آئون مجان تن هيڏانهن هي جيڪو آهي مري واري پاسي جيڪو آهي هي سامهون آهن هي مارگلا جا پهاڙ ۽ اهو شاهه درا جا جيڪي پهاڙ وڏا وڏا پهاڙ هئا ۽ اڳي ڪونه ڏٺو هوسين ڏاڍو خوبصورت منظر هو هي وري اسانجي اسانجي ٻهراڙي جا چوڌاري پاڻ سهڻو آسمان آهي هي اسانجي گهر جي مٿان بيٺو آهي واهه واهه گلاب جو گل ٺهي ويو آهي وري ڪارو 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 گلاب به آهي ها ڪارو اڇڙو عجيب قسم جون تصويرون ٺهي ويون آهن آسمان ۾ ڪيئن ٻارڙا آهن اهي کيڏن پيا جانور آهن اهي ڏسو ني سڄو آسمان جيڪو آهي ڀرجي آيو آهي جيڪو آهي سو هي مينهن سان اسان ڪري وسي پوي اوچتو گوڙ گهمسان ٿي وسي پوي.